السلام علیکم دوستو، میں ہاں شاہد حسین تے تساں ݙیکھدے پیو ایم ڈبلیو سرائیکی۔ اڄ دا ولاگ بابے فتح نال۔ اے او بندہ وے جیڑھا کھوٹے سکے ڈرامے دے وچ آیا ہݙے کنوں۔ اڄ ایندا ہوٹل جیڑھا ہے نا بالکل قبر دا عذاب بݨ ڳئے۔ ایں وقت اے ہوٹل جیڑھا ہے اتھاں موجود کائنی، ٹٹ پھٹ ڳئے۔ تے اتھاں جیڑھے ڈرامے بھریندے ہن لوگ، او ڈرامے بݨا بݨا تے نا اینکوں بھل ڳئن۔ تے ایں بابے فتح کوں ہیں حال تے چھوڑ ݙتے نے۔ باقی جیویں آکھیا نا فیضو والے نظامی، او آکھیا نے قبر دا عذاب اتے لکھیا پیا ہوسے۔ اے ہݨ ایہو سمجھو ہوٹل قبر دا عذاب بݨ ڳئے ہیں وقت۔ ایندے بعد جیڑھا بابے فتح کنوں ونڄ کریں تے اساں رپورٹ سݨدوں جو سݨا تیرا کیا حال ہے۔ بابے فتح دیاں بالکل ڳالھیں ہݨ سݨ گھنو تساں۔ شکریہ۔ مطلب سچ آ ڳیا۔ ووٹ شوٹ تیرے لے بݨے۔ بابے فتح دے ووٹ لے ڳئے، اخبار پھٹ ڳئے۔ جیڑھا کجھ آکھیا نے او سچ تے جناب تے۔ اتھے لکھیا پیا ہوسے، قبر دا عذاب۔ اور ڈرامہ نہ آئی، اے پورا سین ہے۔ ارے، واقعہ، ایک نواں ہوٹل کھول لیتا۔ ماربل لڳسے۔ ماربل لڳسے۔ بابا فتح تیکوں ماربل لا تے ݙے ڳئن۔ اے جا لا ݙتے جو۔ اے جا لا ݙتے جو اتھاں تیرا تیلا چھوڑ ݙتے تیرے با۔ ٻیا کیا؟ ڈرامہ تاں ٹائٹ بݨیا نے۔ پکڑ، پکڑ، پکڑ۔ اے او پھٹن وے جیڑھے کیا نس اخبار پڑھدے ہن، تیݙی اخبار اچ اخبار ماراں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بدام 1500 روپے کلو۔ او تیݙا بدام نال کیا تعلق ہے وے؟ اے اوہے پھٹن وے، ݙیکھ گھنو بالکل غور نال۔ تے اڄ دا ولاگ ساݙا اتھے تک۔ بڑی محنت تھی ہے اس ویڈیو دے اتے، پورا سال لڳے۔ برائے مہربانی لائک لازمی کرو۔